سو نبی آخر زمان صلی اللہ علیہ وسلم جو اول عظم پیغمبر اشتعاز بہترین امت سرمس پاک پروردگارن تو رسول کائنات صلی اللہ علیہ وسلم یہ لس امتی وچان چو پنس پانس امت تل چو منچان اس تت قبل چسن بکیے بونا تو ہم کیے بچھس لو امت ونس قبل کیے بچھس تم کار کران یمو کارو ست ابلیس چلان چو میں لسے شیطان چلان چو میں سے اگر بھی تم کار پسند کراو یم پسندین اش رسول کائنات یم پسند اش خدا ونی قدوس کو مگیو دنیا تا آبات اخرت آبات مگر یم آئی کریم مانا تلاوت بیان ای سور نساء شو اکت شیشید آئی کریم مشتمل کتی ہے اکت شیشید آئی کریم ایم ایک حروب چو کل ملا کر ترساست پانستر شباش کتشو ترساست پانستر حروب اصور نساس اندر اور سوش رکو سوش رکو اللہ رب العزت فرماوان سری پوری اعوذ باللہ من الشیطان الرجیم نا بڑی بڑی اعوذ باللہ من الشیطان بسم اللہ یا ایوہ الناس تکو ربکم الذی خلقکم من نفس واحدہ یہ فرمان چو زادی پاکی حضرتی اللہ رب العزتن فرمونا جن یا ایوہ الذین آمنو تلگے خاص بند خاص ایمان بند مگر یہ تنچر رب العالمین فرمان یا ایوہ الناس اے بننوا انسان اے آروی کی بسن والیا روزن والیا سیر سی گامس اعلان سیر سی شملکس اعلان یمت خدای سن بند شی یمو ایمان خدای ستسدس ایتن جو کل آلو یا آلو کون چی یا آلو چن آم یا آلو چو خاص سارن انسان یا ایوہ الناس اے بننوا انسان پکیش رب العالمین فرماوان تکو ربکم الذی خوص خدایس خوص خدایس یم خدایم سے پود کرو یم خدایم سے باڑی بنو ہوئی یم خدایم سے نور بنو ہوئی یم خدایم زنگ بنائے اش بنائے نہیں کیونی دل بنون یہ دل بناون وال چھ عظمت وال خدا اگر سرش کرو سرشی کائنات دل ہے کہ بنائی یہ دل بناون وال خوشی مگر آت دل چھے رش کرن چھوڑ کو یہ دل کانچ پھر راوخ یہ نش چاہنے سے دی بات آت دل اس کانچ ٹھوس اٹے کراس کم سے رب فرماوان جی کچھ سوئی تھی زبان سوئی تھی دڑے کرنے سے دیکھئے ہیں کون سی عزت دل ام زبان سے مگر ام زبان سے دوانان چک تخلیف لوگوں میں زلس اللہ رب العالمین فرماوان تکو ربکم الذی خوص خدایس خلقکم من نفس واحدہ یم خدایم تو بنو
یم خدایم بنو یم خدایم شون باب بنو یمز بابس تھونے ناو حضرت آدم علی نبینا علی صلات یہ کم بنو ہوئی آدم کم بنو خدایم اس کم بنو ہوئی مگر آئے کت جواب دیو آئیش آدم سون مول کو شو حضرت آدم علیہ السلام وسلام ایس دبوس اے بار اللہ خدایا اگر تے آدم بنو تھا علیہ السلام وسلام مگر سید عقل جو پریشان گا سا انسان اس من انسان فاٹو نشکوز کم یہ اللہ کا کام ہے یہ خدای سے کم انسان اس من انسان مگر یہ تن جو رب العالمین فرموان من نفس واحدہ تو یہ بنوئی خدا نہیں اجز نفس نش اخ انسان بننو واحد حضرت آدم علی نبینا علیہ السلام وخلق منہا زوجہا پت بنون آدم علیہ السلام و سلام نش اخ عورت کیا بنون اے رب العالمین یہ عورت کہتے انتن یہ سن والد محترم کہتے انتن رب العالمین فرموان میاسا کڑی مثل لرکان اندر حضرت آدم علیہ السلام سن لرکان امان دوشی واد پیمان نکاز دوران خطبز دوران امام سوران اے مہراز یہ مہرن بنن اسمن چہوال آسن کرم ولیس یہ ولی چھ بنن ذمہ دار زگواہ چھ بنن ذمہ دار کن طرف مہراز طرف یا مہرن طرف اگر وکالت آسن تلگو ولایت آسن دسمس اچ مہراز ولیس فرمو چند من پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم لا نکاو الا بولین یت رشت سن ولی آشی یت خود بس من خود بین نکاس من ولی آشی یت نزگو آسم میں ان دو سکس نکاہ چھنے کا پرن بول آسان یل ولی آسن زگو آسن تل چھنے کا پرن درست اگر نو ولی اوس اگر نو زگو آس کسا کوٹس من پرنا نکاہ میں ان دو عید کو ولی بناوان چان عید کم گواہ بناوان چان جا فرمائے رسول نازنینم صلی اللہ علیہ وسلم اللہ نکاو الا بولین اس نکاس ولی آش اس نکاس درست آسان کین آدم علیہ السلام سن لرکان مزائے کرنا حضرت حوا علیہ السلام سن موج سن ولد محترمہ کئی درائی ونگے کڑن پوزوی گنیت الطالبین شگوا آدم علیہ السلام انگے خوویش دست پاک برونٹ تلنچ دست پاک برونٹ پکناؤں ربی کائناتن فرموز اے آدم علیہ السلام دست پاک رن پتی پانند بڑھ کر مارا دا جا کر رہا یدکال مار کسی ادا یدکال چن حلال تے بڑھ حضرت حوا علیہ السلام دبن پاک رو بھی کائنا اے عظمت والی خدایا بکیا مار کر آدا بکیا مار دیم ربن فرمو اے آدم علیہ السلام
وما أرسلناك إلا رحمة للعالمين ناسا بنو مي رحمة وول پیغمبر صلى الله عليه وسلم سوز مي كائنات اسم مبوس کروم امسي رحمة وول اس پیغمبر اس پر سوز دا درود نہ اونچی آواز سے بولی سبحان اللہ اے آدم علیہ الصلات والسلام امس قربینا آسمان سپڑ اسم ہو فی سمائی آمین کیا قربینا آسمان سپڑ آمین تعریف کرنے والا آمدک مانا گو تعریف کرن گو اے آدم علیہ الصلات والسلام علم زمین اس پر مبعوث کر وفی الارض محمد تصری پڑھو وفی الارض محمد امس کرمی ناو زمین اس پر محمد صلی اللہ علیہ وسلم آدست آمدست چھمی مجفر یدن تاو خلل یقین اسمان صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ آدم علیہ السلام و سلام پر تحضر برزاج عقد اسی محمد رسول اللہ امز گو مہرادا امز گو توش رب العالمین فرموان منہا زوجہا و باس منہما رجالا کثیرا عربک مسلمان شمالک مسلمان جنوبک مسلمان مغربک مسلمان اشتن بامبا منت بساوان بسن وول اشتن یت جای آشی سون مول جازد آدم علیہ السلام سون مول جازد حوال یا سلام امنی دن شکر و پروردگار مرد زنان کسرت سان رجالن کثیرا رجالن کثیرا مرد زنان دائی حضرت آدم با حضرت حوا علیہ السلام مگر پود کرن وول کچھ پود کرن وول چھ عظمت وول خدا رجالن کثیرا و نساء و تقل الذی تسلون بہی والارہا بیش رب العالمین بنا خوص خدایس و تقل الذی خوص خدایس تسلون یہ مکتو سوال کران جو عظمت وہ خدایس کیا کران چاہس سوال کران جو عظمت وہ خدایس ایم رشتی تھوڑی خیال تسلونا بہی والارحام ایک ایمک سوال رشتی لحاظ کر دی یہ رشتی کیا شی ارحام ارحام ونان چھ بجد آئی ایمک رحمک تھوڑی خیال اولاد دنوول چی خدا اولاد دنوول چی خدا ان مالک بنک پنلس پانس پانے ان صدقہ بڑھ کر آمدن کازدن تسلون بہی ولا رہا ایمک تھوڑی لحاظ ایمک تھوڑی خیال ایمک خیال رشتو یہ رشت بنوئی خدا ودی قدوس اور مضبوط رشت
İbn Onay payı takmil rıştı. İni rıştı tadak. Gim rıştı tut panvı. Agar boyusun go dur. Moyusun go dur. Kadısın go dur. Emiz go naraz. Pıtır boy. Pıtır. Rıştı lihaz parmo. Pak parvati gayr rahman. Rıştı lihaz parmo. Rıştı mı gedi mai muhabbet bod. تسلون بهی وزارها ایم کسی خیال ہے مرشت ین آمدن کرخ بجبان کیا جی فقر کری پکا محشر دوران سون آقا نامدار محمد رسول اللہ ای نین ملیکو اچھی میان امت کتا بڑھ میانی امت امت دبان زبای زائے باز کر پھر میں پھلے بکر بج بان سکوش بھی زمدار پالنوال پالنوال چھ عظمت وال خدا ریشتی حفاظت کرنے وال چھ عظمت وال خدا زمبن پنس پانس پانے مولی ایم بچی رب العالمین فرموان ان اللہ کان علیکم رقیبا اللہ تعالیٰ چھو پور نگاہ با اللہ تعالیٰ چھو پور نگاہ با زمینی نمان اللہ رب العزت یسی انسانی رجائی آئیسی آدھیا یہ حوچان عظمت وول خدا سبال اس پڑ آشا سبال بھون آشا کرسی پڑ آشا زمیندری کرن آشا ملازم آشا یہ رجائی آئیسی حوچان وول کچھس حضرت اللہ جل شان لفظی معنی یہ نکاح کری خبردار گوڑنس زائدی پاکی حضرت اللہ جل شانو پد فرمو جنٹی من آقا راوی چاہتے دے انس بین مالک نہ بڑی ون کم چھے چھر منگر دلیل کی ہے حضرت انس بین مالک رضی اللہ تعالیٰ عنہ یوں فرماوان یوں راوی کہ فرماو جنٹی من آقا رسول ناظرین صلی اللہ علیہ وسلم کیا فرماو المرد اذا سلت خمسا وصامت شرها وافزت فرجها وطاعت زوجها تدخل من اي باب شاد من ابواب الجنة فرماؤن چونت میون آقا نامدار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس عورت یس مستران یمن نکاح کرن کیا کرن نکاح یس خدمت کری خاندار سو کیا کری خدمت مگر یہ دن فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم المرد اذا صلت خمسہا سچائے بینیستن موجستن یم پاس وقت نماز قیم کی چھے بچا کیرین گرچ نظام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کرن ہر کونسی گئی لاغو مدرے مویفی ان کونسی میون واز تبلیغ ٹوٹ پان لگی سون زول گی نبی رحمت اللہ علیہ وسلم اگر نبی آسے تو اس کا داسا محمد نہ ہوتی تو کچھ بھی نہ ہوتا محمد نہ ہوتے کچھ بھی نہ ہوتا خدا کی قسم یہ خدا ہی نہ ہوتے خدا کی قسم یہ خدا ہی نہ ہوتے پنس ایالس دیوئی اسوے حسن اجدعوت
اس دعوت تا اوس رسول نازنی صلی اللہ علیہ وسلم یست مسترات پاس وقت نماز پری کیا پری امش انام دیوان کائنات پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کمس پاس وقت نماز پری یم پاس وقت دار سوئی اس آماش اس لگڑاش یمس تھپ کرنسم کانس یمس آماش گر راو نجس دیوان مسجد ازان سیم پانس وقت نماز کیا گئی اچھو اللہ رب العزتن کیا عنایت کرمز یہ بسارت اچھو وچان رسول سب کس گو میر سب کس گو فلانی سب کس گو اچھو اللہ تعالیٰ سے بسارت عنایت کرم آت کرتی حفاظت المرتو اذا صلت خمسا یہ ماجی ایم بن پانس وقت نماز ادا کر کیا پرن اگر بند بوزانا سمجھانی ہمشیر امیانی ماجی تم تھوین خیال پت فرمو کائنات نبی صلی اللہ علیہ وسلم وصامت شار رہا بیتھائن روز کیا تھا ہے آگئی نماز دیئے کر گئی زکامی وحفظت فرج جہو وحفظت فرج جہو بے کرم پنس عصمت سروش یہ ماجی روش کر پنس اسمتس یہ بین روش کر پنس اسمتس پنس شرمگاس اگر وہ نکتان اوسر روش کرن میں مال ذمہ داری چھے میں بایا ذمہ داری چھے وین کٹی پانے پر وردگائی رحمان ایدار صبح ایرات صبح چین کور چھے بادران درامس چین کور چھے بے شرم بنیمس نسا پن پن جائی دی مصوری بے مشک تس میون وجود کا دنشو گردی پھیار صبح پنج گئی مشک تس مشم آیال ٹھیک پھوٹ میون کور چھے ٹھیک پھوٹ میون کھاندارن چھے ٹھیک پھوٹ یہ مچ گئی غیر اسمت بدورام یہ مچھ بدزانی بنیم ایم ایک ذمہ دار مچھ مول ایم ایک ذمہ دار مچھ موج ایم اس مچھ موج حلف کرام اس پکن اسمان اس بین اسمان ایم ایک ذمہ داری کانز کام جت ہم اس پروتی غیر رحمان رسول کریم اس لسمو اکیس مولیس تو اگر بالیں گا جی مو بالیں گا جی کور امیس کریو نکاح امیس کریو یہ ذمہ داری کس چھے مولیس مگر فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم وافظت فرج جہا یہ مسترد پنس پانس کر حفاظت پن شرم گاس کر حفاظت کیا کرن حفاظت وطاعت زوجہا بے کرم خاندار سن خدمت کیا کرن توش رب العالمین فرما اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الرجال قوامون علی النساء جامعہ مجید شریف آروہ پرزیارہ یمساس جساس پانسس تراوانچ یاد کرنکھد پن آخر پرزیارہ این خان آباد سین خان دا آباد بدکر شمولیت دیو اللہ تعالیٰ تھا امیتی قبول
پروردگارا منگان چھ درمی قدمی سخنی یم یس معاونت کران چھ پروردگارا ایند خان آباد سین خان دا آباد بطف رسول کائنات صلی اللہ علیہ وسلم یمو کرمت چھ اوقاف کمیٹی با مشور نفرس پانس کلو دانی چبا چا کرمت چھ پانس پانس کلو فی فرد لکوٹ چھا یا بوڑ چھا زن چھا یا مرد چھا یل بھی یور آس نو سٹارٹس یوس بناو نہیں میں سب دو واریا دل خوش یل میں وش دیم پور دو کمپلی تیم ویت پشس پر میون ربی بنن مگر یل یار آس ربی بنن یل یار آس یار بنن پانی تی بیچے یہ من مجبوری ڈوڑ لچ ربی شاید تی فیکش گارس زو ساس ربی مقیمت مقرر اگر نا اکیلے طاقت آشی دویلے دی کرن شمولیت دیو اللہ تعالیٰ کرس دن دنیا آباد یہ لے گام شوم چھے مسجد کیا چھے گام شوم چھے گام مختار چھے مسجد یہ مسجد چھے آباد تو گام چھے آباد انشاءاللہ یہ میں گام بسکندار چھے بناوان یہ مسجد تو پشت بناوان چھے یہ چھے پشتی یہ کس کسا چھے ہمت کرم چھے انشاءاللہ ورحمان اللہ تعالیٰ دوتا اللہ تعالیٰ دوتا ونی چاہے پانچ رت یا ونی لگی انشاءاللہ ورحمہ یا آٹھ رت تو بنائی یو انشاءاللہ ورحمہ یو گام بنائی پردیارہ یمن سوز اگر یمن دارو بھی یمن کر وسط تا ہاتھ رو بھیش یم ہاتھ دیوان تیمن کر پانچ رت پردیارہ یم پانچ رت تیمن کر ساس پردیارہ یم لول بران دی یس مزید خدا این خان کر آباد سین خان دا آباد بطفل رسول کائنات صلی اللہ علیہ وسلم ایم بد فرمو کائنات کی رسول کریمو دا بڑی من صلی اللہ علیہ زوجہ تدخل من ای باب شاد یہ میں خدمت کر کام خاندار سن ہم شہنام دیوان از طرف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا انام دیوان چھس یہ لئے انام چھ دیوان استاد یہ لئے انام دیوان جو بن مدرس ہم اس بج سبدان جو شاد مہینی خوشی مگر یہ مس انام دیوان اس پرافٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدا انام آشی عظمت بول فضیلت بول تو فرمو رسول رحمت و صلی اللہ کیا نام دیوان جو ہم اس مصر آئے اخبری نماز پانس شباز کیا پھری بیتھائی روز کس چیز گئی بے کئی پندس خندار سن حق دوئی یہ تا کس گئی ہم پت فرمو رسول ناظرین صلی اللہ علیہ وسلم تدخل من ای باب شاہ جنت چھ اور دروار کس دروار جنت کس چھ جانمس کس سات دروار مگر رسول کریم فرمو صلی اللہ علیہ وسلم من ای باب شاہ من ابواب الجنہ ہم اس مستر آئی دی خدر چھو اللہ و رب العزم تمہیں اور دروازہ جانتے ایم دروازہ کھوشک اجیز تمہیں دروازہ اجیز مگر کس مستر آئی اس نماز پہ اس یداد کہیں تمس خندار تو ایشو کمدان عاشقن یم کلام لچمیت کشار لچمیت یم چھے ایسے ریلیٹڈ شرم حیات تراوان
فضول کوئی شرم و حیات تاوا زن فضول کوئی ون تام سکیاج مشران دین اصول کوری یمتا اصول تی دین ای مین بین مین موج تیم کیا تیم مشران تیم اصول کیا اسی اسوہ حسنہ لقد قان لکم فی رسول اللہ اسوتن حسنا ٹائم سب میں یہ ورنہ دہی منٹ کم دہی کر رکھتا ہوں پانچ منٹ گئی ہنا لیٹھی پانٹھی نشو اصول ٹائم اکھایا گیا تچاز دھارت پرزیارہ یہ زراد چیم لنام چیم باغبان چیم امن کر باغن حفاظت یہ زمین چی خدایا ان زمین اس کر برکت یہ مزور پیش یا اللہ تمند کر برکت خدایا یہ گام کرن آباد یہ بشتی کرن آباد عشت کر آباد ایمون نیاز سوی زہت روپی بابج دعائی مغفرت کرن خد پروزگارا امس کر مغفرت ایوال بند رحمت سے قبر کرس پر نور بطفل رسول کائنات صلی اللہ علیہ وسلم اشر اشر شو دن واجب ہے کیا دن شو اشر دن شو واجب ہے یہ لیو چھو اگی زمین چھو دائیم از دن یعنی دائی بوری بور نی بوکو شر پوی سال دائی بوری بور ون چیز دیوان شریعت مل یہ عیسی کا سنا آسان ایج دیوان جو تیت تھا ایج دیوان چی یلی واتان جو صدقی فطر اگر تو بو کمجی خضر کلو آو ایتی او تمرتن او شرابا الماء یعنی کھوانا اس کائناتو نبی سن خضر کھوانا ایش آب چوانا ایش دوت چوانا ایش یلی وچو اشما چی مز شوان کا اس شوری کے شوان اس شوان جی رزق حلال حلال طیبہ اگر خضر کلو نموش صدقے پھدر ایز مثال تم کتا رپی گئی اگر لوگ پی مکنی خضر کلو نموش ترہت رپی دیاش مزکا اجدمن مفتی زبان کر شیئر رپی ستر رپی وہاں میں شوالان ٹاس پٹھائی یم گونا تیم گونا جو مفتی صاحب اس اس کیا کلاس ہے کور میں جس شریعت کی مسئلہ تو یہ دن جو اشر اشر دن جو واجب اشر دن جو اس زمین اس پانے آباش کا سا کہاں کرائے پہنے دن کی کہاں ٹیکس پہنے دن کی آج گئی دائی بوری بہوری سمجھے یوان کیا گئی اس دائی بوری بہوری یہ تمہیں آش پہ وہاں آبارن سگناؤن ٹیکس دن آج گئی ہوئی بوئی بوئی کیا گئی اگر ہوئی بوئی نیرنے تھی تل جی وہاں بوئی رمز آگ بوئی کیا دن سے اشور دن جائے آگ بوئی اتنے کن جائے اگر باغ آش آدھائی وہ پیٹ کیا درائی ان میں کہا ناراض گیسے ہو اسی معاملہ شریعت ہو آتن گئی وہی بور آخ پیدا کوکن دن وہاں پیٹن آخ پیٹ اگر کن ڈون وولا آئیش شہباز کیا آئیش امیز درائی وہ تروڑ
كادراي ام هيدن شو كوكون يقول اشر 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 اچھا غلام مون صاحب چھ اچھا غلام مون غلام یم چھ بیمار از اند خطر پر سورہ شفا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین پر دیارا یوس بیمار چھ یا اللہ کرو شفا کامل يا الله يز دود يا الله سكر زور پرزگارا کرس پن شفای کامل يا الله يغام آباد يه بشتی آباد پرزگارا يه دي جوان تھا اسے سلامت پرزگارا منگان چه يمي اور مهمان آمد چه يا الله اند خاند آباد سن خاند آباد يما دير دير اند نمواتن مغفرت اند نمواتن مغفرت پرزگارا يل سلد با ايمان يو اکل مخبرن لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ